بالله كم تستطيب الجروح ويبرأ جروح الكسير الجاري. بالله كم تستطيب بأفري في سدومي أفرتمي في سديه النؤفي أكما ياد التنيتو أرى باتي تم كيس جرى باتي تمتو itti as'aana inshaallah walgaafannaa asii waliif deebiifnaas walumaa galettu rabbii keeysan galatoonfadha bakka kheyrii irraa mul'achuu kana rabbiin isin gargaaru meeqaatu yeroo tana keeysatti magaalaa gartee sharrii bakka gartee sharrii facaafatanii itti haammatan kotto kottuu fi maqaa adda addaa keeysatti arraan sana diisiyaatii fi gurrasaatii fi waan adda addaa miidhaa jira bakkuma kheyrii tan gartee dhuftanii waa dhaggeeffachuun jecha rabbii dhaggeeffachuun ergamaa rabbii dhaggeeffachuun akkuma san gartee gorsa bakka warra kheyrii jiru deemtanii dhaggeeffachuun nicmaa gurguddoo irraahi yaa jara keenya teessumti gartee jechi rabbii rasuul ka gartee culamaa idhaa bakkatti haasa'umu kana teessuma gartee maleekaallee dhuftee teessuu beekadha teessuma maleekaan dhuftuu beekadha maleekoota warra waan biraan qabnee jira je inna lillaahi malaa'ikatan sayyaahiin maleekoota kheysaa warra gartee deemeetuma dachii tanarratti bakka quraanitti qaramu bakka dikriin godhamtu bakka muxaadaraan jirtu bakka gorsi jiru bakka kheyriin jirtu deemaniituma barbaadan duuba hoggaanii fi bakka kheyriidhaa dhageehan bakka gartee garee ruumiin qur'aanaa ta gartee kheyrii ta dacwaa bakkuma kheyriin jirtu cufa hamma nuti bakka tanarraa addayyaane maleekan nuuf katabdi duuba allahu akbar galmee teenya ta amma gartee kanuu biraa kanatti halkan kata amma katabantana halkan edana bulanii ganama salaata fajirii irratti walit dhufan warri gartee halkan bulihuunii fi warri guyyaa walit dhufanii tara galmee waliif dabarsan allahu akbar meega walumaa galattu bismillaahi irrahmaan irrahiim alhamdu lilaahi waxda wassalaatu wassalaamu calaa man laa nabiya bacda wabaad obaleyyan islaamaa obaleyyan muslimaa ilmaan biyyaa sabaqanku egaa rabbi farisee nageeyaaf raxmata ergamaa isaa irratti buuseen boodatti waa hunda duraa rabbi jaalachuu keeysaniif nabi muhammad jaalachuu keeysaniif islaamummaa jaalachuu keeysaniif bakka kheyrii jirtu jaalachuu keeysaniiti wa ana bidawrii uxibbukum fi illaahi subxaanahu wa tacaalaa cufa keeysan anillee rabbi jechaan isin jaaladha namni rabbii jecha wal jaalate wanni isatti qixxaawun jirtu akkuma ergamaan rabbii jee alayhi salaatu wassalaam alxubbu fi illaahi waalbugdu fi illaah wanni ka rabbiif jecha wal jaalachuu jaalalti takkaileen takka cibaadaa gartee fuula rabbii duratti namni rabbii jecha wal jaalachuu wanni isatti qixxaawun jiru bara warri arra kheyri irratti rabbi jecha wal jaalatu dhiiraafi dhalaanis dhalaafi dhiiraanis dhiiraafi dhalaanis gamoo hundattu guyyaa boruu fi carasaati alqiyaama dirree san keessatti minbara ajaa'ibaa dhufuu jira tagartee warra minbara san rabba rabbiin nu haa godhu hagartee duuba warra rabbiif jecha wal jaalatu achirra dhiheeysanii ummanni ambiyoota bakka isaaniif hurfa qopheeffamee tatta'anii dhugaa arkan maalumaan ummanni kanaa kun darajaa tana arkatee ija'anii wal gaafatan duuba odoo bakka san alaalle rabbiin nama cufa waan godheef qaba oduma isaan kun ambiyoota ergamoota rabbii tahanu waa garii tagartee isaan qalbitti yaadin hoggaa arkan ni hawwaniif duuba yaqbituhul ambiyaa jebar maali jennaan laal warra rabbi yecha wal jaalate jara keenya rabbi yecha wal jaalachuun jabduudha warra rabbi yechadha wal jaalatu ka hayrii waliin jaalatu kaamtuu irratti waliin dhiifne
kabaka jirutti hamturraa wal dhorku kanama hamtuu dalagu firummaan dhalootaan gosummaan shanyummaan gandummaanu hamtuu saa dhiiraa dhala haatuu sattaree if jalaqqabe nama waan rabbiin jibbu dalagu harku kana odoo rabbiin walaa tacawanuu cala lithmi hamduurratti waliin gargaarina odoo rabbiin jiru kasaara guddoodha guyyaa boru alakhillaa'u laal بعض يوم إذن بعض من بعض عدو جبر ربي وري خرا شر رت أرى والجالت قامت والبرسيس والراكر عقون ويا برو أك والخاد بك نادوه سيت كسن ود سين من خين ينفود سين نيان سيت نعفير وان هم تو ربي جبر رت ورين قرت قرت كسيت هم تو الر والجالت يسخون ويا برو عدو ولا والتابع كذا kana booda obboleeyyiin kiyya wani nuti irraanfachuu hin qabne halkan edanaa kuni nu biraa halkan sabtiiti dhaggeeffadha halkan edanaa nu biraa halkan sabtiiti warra gartee akka gartee ameerikaa fi awurooppaa haa ta'anu guyyaa jummaa tahuu hin dhabdu waluma faana jirra duuba ولما قالتو يا جرخين هل كان كوني هل كان توقف لا توقف شعباناتي دبيتا ناقباتا هل كان كون سبتي هل كان كون سبتي شعبان أرانتا نتاك دوبا شعبان خانا دوبا واحد دو اغرتي وني رابران نبي ربي شعبان خانا أكمل لاله شعبان غرتير خبجا أكم كبا إسلام ما خيستي نمي توقوغا شعبان سيني سومنو دن ديا تدوراتي باتين شعبان توني تقفا إسير رتي غرتي ربين عمرينو إريسيتي كابود دا خينيا إيران ألا خينيا بكو ما خين ونا خينيا راباني بي أبا خينيا هادتين راباني biyya namaa keessa gartee ka Aasiyaa jiru ka Afriikiyaa keessa jiru ka Awurooppaa jiru Ameerikaa Awustiraaliyaa akka baalamuu haati biyyoota adda adda addaan hafa caanullee dachiin tarabbiiti innal arda lillah dachiin tarabbiiti bakkuma ati deemtutti rabbiin si wajjin jira rabbiin gartee warri makkaa madiinaa bakka rabbiin jaalatu je'ee himatuufi dhageysani rabbi warri ameerikaa awurooppaa awustiraaliyaa jirus tokkuma kabiraatimii beekkadhaa duba jarake allahu akbar duba gaarabbiif galanni haa ga'u ibaadaan bakka lamaan tanatti ajiriinillee wal haa dhabdu atillee bakka feete salaatu yoo jamcaa salaates ajiriin kee 27 salaatu tokko irratti alhamdulillah mana keetitti rakkoon si gootee dadhabbiidhaaf fayyadhabaaf xalasaan misgini sirraa fagaatu mana keeti salaattus alhamdulillah atummaan ifin iyyeeysin warra qabda ilmaan qabda yoo gartee amma duran fuune amma duran heerumne hayyattu taate obboleeysa obboleeyti maal harkan idanaarraa eegali sarabbiin kun maaliif na uume eenyuuf na uume تدورا ربي أكيس أبدو سيوم إبادة ربي الرهيفوني هيرمي أرى الراجل يا أبلي سخي يا إيجلي هل كان شعبان تقرى إيجلي ربي خيتي انقرقال سفردو استخارا ركا لما سلاتي انت لما سدي جالتوز يا ربي تكرانا في لجي لما سدي أبريت انكجبني تكتي قرتي خيسا في لتو سندوب مؤمن توتا في صالحوتا إيرا في الألات نسمى ليبلو mee akka ramadaana kana mana keetitti obboleeysa abqira gootee haati mana hiraat achi nyaatte achitti hiraabbatte mana kee keeysa gaciiftu sigale ramadaana halkan kana keeysa akka warra keeti wajji qananiitu sabo maalimo godhat meen yab wallaahi rabbiin siif laafisaan yab yaa obbolii atilleen dhaamsiin sidhaam
جرو كي جرينيا الدنيا تنرت هنغربين سيخته بخالق وما بيخ جرو أتمو هم ربين جرو الموت أرجت سيخته به هنغبيه كما بلانتك هنغفيت اللي يو عمرين سيدة أتشي خدت تكي دوري أفرتمي شنبود إلمو أركتو تكي دوري شنتما بود أركتوس نمجي جرو انتلتي تقلاتك يرو سنتي يرو أفرتما سنتي قربا فوسيسو قبدي انت لخنو لقبتي المان أكور أجتانيف إرجتشو لقبا يتشو نمني نمني تكو قرتي جيلون قبو انتلتي تكو قرتي كانو من لفاخاتي قيلي بدو دا صاحبو دان تكاو منافقين أدادا ون بياباتي دلقا دا ملي ويرو مامتي متبر متو هيرام نيتي هنيرو من جاني نبر اما وجين كفل وجين تبچو يرى يرى تيقوبو نجالة سترمي هاد عبلو تيوافر راهم بسي وانوان ارائت خلاسي رالو جينا من اسي قرسو هنگا تكا المديرات قو جرخين هنگا فتل ليو بود آني اما اما تسد سقلتم تبت اللي يوفي مقاباتي ارتني لالتي بكدا نمني غرتا تكتوري اللغول أبنان إلمون أركنن انت لألاتي أتيا غرتي تكا إيمان أدى أدى سقافته خخناس خون أكنا جهت أكنا مخرار أبتي مكينا نمني خيسي جلو حركت والقب تونيس برو مخدتي ودومات تي حركة والقب دو أدو نتليتي دوبا انتين أكس انتين اكس انت تتك الالا ما دير لما سدي اللي هيرومون دن ديسو حرامي توكو ما هيرومت توكي تشسي تيخنا وادبا واخدن كاباتشو سام بربادين واني قدون اتفلتو ربي ها سدودو توكي تين قدون فين تل اتفلتو ربي فك سدودو نما ربي بيخوتو أتيتنا ربي سؤمن إما ربي دي جتاسي بي غير سغابة يفت خنبو دان دوبا مي أبانك يؤدو هالتي يفور أوبات دي أنا كميتين أركماياتي هاتي يؤدو هيروم أوبات دي أنا يسان أركتياتي يانا ما على تيساني أرانتنا هذا في أبانك يسان غرغرت يانا ما على جراتني فون كيس الرحمة رحمة خيسن قرقارتن يا نما على جراتني دير ربي قرقارتن يا نما على جراتني مسجد ربي جارتن يا ربي الله أكبر يا ربي وراء كنا خنجوفة إسانيف دير مرلو همتو تنقرتي أكنا جروفي قبو خنتي أجيسي إتيج إنجيسي يا ربي خرفو دا قرقلشي قرهيرو ما قرقلشي جرخينيا فوقني فوني قرتي أكنا ما سجرا دك أوداني في شانو تجتة قفن فرا أكستم فرتنا أفرجي وان المين ما أمامتي أوداني في سنين تاني رب آدم جنة الرباس أباقين عليه السلام هادتين هوا فوزي هرمان تشران إجلم دكتي تناولني جراتيسو هرمات خان دوبا فقول دامين أمة أرومو دا إثيوبيا خيستي أرأيو لالتي إساني قد مالتو كان قدس هرماتا خان إبا فوقي إبا لاليجرا قطربا دمي خسد ديتمي خسد دمي في ديدمي في الرئيس خاناتو قبسي إسلامو ما نكنا قبفت أمة أرومو ودو قرتي أكسيتي هاوان كينيا لفنو خايو باتني أرنو تنكون جيران أرنكي تنيا نو جيراتي ساجر ودو إسان نقلو باتني ودو كانت إسان نقلو باتني إسانو جيران علمائين حيوتين إنجينيروني مهندستوني ميكانيكين وري ورشادا وري قرتي لفو وري نقادي وري دلدلا إسان رارف هرمات إنو ما سندر أنبيوتا في رسلتون إسان فياجر خين بر إسن قرى خيسن كيسا دوبا قافا قرى خيسن كان مشين ستني كنينا افترطو ستني
للميدان إف جوجو سيتني قدامي ساخيسا إلمون إيسا نفتي دوبا الرلال توكو توكو ربي إسن الرهاك أبو بر ورغر تيدي كوش الرهاك النيتي إجي لولا بقوت دوتي قدامي سائفيد ديكو غرتي شراك اني وان كان غد اني بودا حرمات الدي بي نجي جارتي سوسوبي غوغومسي شراكي شراك شراكي ودو خنين نيا تشي سوري الميدرتو قدامي سان سيدا تورتوري علمو فراتو فدوبا اما غافنا مال غدري تلك مسات اني علمو بربادون هيا انتلتتني في نجيتو انتلتنا كنين نيا تشي علمو دوركي ربي سوداد ديرو ما غرتي ان علمو فرجتو ربي يسنغا فتا بكدا برنتاينا ديرو ما ان علمو فرجتو كل مجرمه ما لا ودو اني هاتي يسدلو باتي او دو ابان دلو باتي اي سادو فاني ارات يو علمو دولو سيدوركي لال برو اني تبرا فودي فودي جراتا تكيتي تنبي اتي مو ان غفيت جرايت خوريخي خي يهودا وجند لغوس خورينكي متسكانا قلابيخ خانا مو تانيس ادو مدليدو غند عربا وادليدو ما لك اسي والله نما عربا برت ولي قررته دو نما دو اي دفتر ساخيسا نما خانا بيتني وين براك ابجاني تلاغا فتني جرجرخين خانا ما تنان امن تبولتيس جارته انكم كونو آخرة خساران سي مدرسة انجاري مدرسة مسجد انجاري مال خسر الدنيا والآخرة دنيا سدبي آخرة سدبي ججو قال شوفوا اني رادو بنوف باتي ندراتني باتي رمضانا باتي اومشاتي باتي اسي خيستي چرا قتل سنقل ميا اوبالي سخي اتي خقرتي جارتي ساسوكتي على جرتوس جارتي تيتي وليفي تكتي واللول تيو علمتي اريتي يو اسي ثنا كميتين قال فتنه وجنجرا داي تشايا لينغون ثاني سرو مخوتي تبرا فيدي جرون تجرومي بكر مي نما غرتا بولتي جاري من الر حركنيا توفي نما غنما غنمو خي اوتيلا وانياتو فول مسالا لي ايغو مسالا لي نمي جارتي فودي منا قبو حركسي ما بشانين انما اتشي دبرتو مرخ بلاش ورما قالا غفدا ما مرخ بلاش نجراني شنقرتو ما في دنيا في تماتيم سيقلا واني قرتي ورفي وجي نياتا هركتو كنياتا اكو مسنا ملي مين ما حرام زنا جراتو في نما جارتي تكفولي جارتي هلال وجي نجرو كم ولا لا فولي ساحا نخيس ما اكو ما انتلتي دالاتك تزنا جرتو في تعلمو هقوات التي علماتي سي قبات وادي سينفكات تلالا هقو تكالي حلال نما دروس نما بريج ربي نما ديهيس كان افجيج ربي سوداد ورين اكالتي قرتي علمو وركتن قالا سوداد ربي سوداد اتي اللي ياغو ويتي السوبامين حنقنا قرتي دليني بودا كستانان سوني مال ستفيد بودا قدام بينسات رفاتكتن تانا وفالي الرامفتين ولو ما قلتو يا خغرتي جارتين الرافيا دبيس ربي سي افيس يا تغرتي جارتي الرافيا دبيس ربي سي افيس يا ورغرتي بيرن ثاني املتو ديمانيس املتو ربي انجلتي ور وجي سوم مني ربي سوم من ربي سناغول يا ورغرتي جارسي املتو ديمو على جروس ربي نغان سنت هادي بيس يا ورين بينا ما خيس جيرتن تكا غرتي بي عربا خجيرتن دنديتي ساتين كك غرتي بي لما سعودي خيست ورين هدا جيرو خنا تشوفا ربي رمضان خنا ندرت اسام باسي اسي ور غرتي ارا منا خيست تافل ور غرتي ابا منا وجين خربي يا قچيل ربي لسناغو امو اني غلي اتدي قنين دلاجت هفون ودمتي سو تليفوني نافودي تشيواني خغلي هو ونيا تدبي واقدو دبي مري دبي فيت اسين ديمين بودا ترتي اوغاني في غرتي باتي لما سدي افرتيس انينيس اودو فنانا اتيس اودو فنانتا نغدي سي يتما دابت دو خنا تشوفاهو ربي ان غرتي رحمه نوها غدو ولما غلتي
حالا قرتي ربي جالة ردي سورة سومنا خانا كيبلو ربي نهاغو يا ربي كما قرتي عمري نو إريشتي أسين نغيس خانت رمضان دوران يا ربي رمضان اندورت نو لكاكين أتي بود اللي عمري نو إريشي نو لكاكين والرخيري وقبان دبلته والرخيري تراكة نغي يا ربي دن ديتي تيتين سومنا خانا قرتي والرفو لخي أبتي باتي رمضان خنا خيس السنكاو يا ربي نقول يا ربي خفيان بكتوف هاس نفيس يا ربي ورى الدنيا رمضان خنا ندرت الدنيا راديميس يا ربي رحمة قديف يا ربي ورى قرتي رمضان خنا راهدا خيس جرو قبية خيس جرو قال جرو توفاو دمتشونو لقيسيس وبلية مسلمة أكما ريفو جنة باتين شعبانا باتوان قرتي أمت خيس تقرتي نبين كبجيس ومنا بالتياد دو تكل ننجرتو تك شعبانا أكما هاتي جت هاتي تنججت عائشة رب سر عجالتو باتي رمضانا نبي ربي باتي شعبانا قوتو سومنا أموغا دن ديتي ربي النبي خيني فكن نبي خيني تقوش لتنفكادين إر صداتا نماتي إر ديهاتا نمات ربي إر نما فول ربي أبتشو دن ديتي كبوتيسي دوبتنا جيتشا يا نما غرتي شعبانا خنا غرتي فردي تلالين سنة أما ورى غرتي رجبا خي سومنو دوغون غرا غدا رجبا رجبا ورى صوفيا خرافي ملي نمني براتي يادو رجبا غرا دوبني خني واني سخيست بدا أدى أدى تجرت أكما سن أما اللي شعبان كان خيسا سخورة شاني رتي بدا أدى أدى جربيوت أدى أدى خيسا بيتين خيسا اللي نجرتي ويا خورشان اتخاب جو في مال تجر جاني ويا كنا جاني وان كبج مجرى باتين شعبان نبي ربي برتي سومنو من كبجمتي امو يا نمك ادا رمضانا كبد سومني تك يا نم شعبان الرهنج سومنو فيت سومني يا نم درانو ادا قدت اسنين في خمسة سومنو حمد مالت سومني يا نما قويا خدا سدي خدا أفر خدا شان آداء قد اتفوف أمو شعبان هو قويا لما في رابط دارا ويا لما كان خيس تهور بافت أكبرت رمضان كيبلتو قن اللي إرقم مربي نبي خينيا تجي عليه الصلاة والسلام هو قصب أمني ويا لما في كنقل إرافقات لا سم نور أكبرت قويا خنا نشاط أن هل كان قرت رمضان سينو خنا إيقلتو أكو مثلاً قرتين نملي كفارة ندري كابوس خنا خير الصوم منو دينده ولو ما قلته باتين قرتي باتين خرفة وينسا أكن ثاني وني قرتي نشوف الرتبة هون جرو أك قرتي كا عادات هنيا نملي من برافته هواجة استمته موية ترى تران تلان تلا من براشا هم هداي هتشوف واجي جيرة خانان كرفاوان سونيس حرامي متي حلال اكو مسان ور ملي سومنا كرفاو داف ور غرا اياسو جرا ور هيت اوت ور سلامك جرا ور باديا جر ملمان كنبيخه ور مقالاتو زيت خروا في اكسمت كيني نغرتي غرا نما ياسو خنا برباد غرو ول ما غلطتو ورين اكسي غرا في ياسو سم بيتني ارغرا مره دبي تناقباتا يا جرخين يرافق لا ركو مني خين يرخوتن اما اللي صدر كاسن توباتم يا دد دكو بتكو خبيتني يو ننيوني في وغرانسا ولما سدي ولرنياتي موالس ابو بيتو دكو بتكو كبا دكو حليب حليب جنين اچتي بي عربات حليبني انني حليب جنيتي ديكو أجويتو ديكو برغا نمنيو أسي تكت رر سجي من خان خيسا دي مفيد أجا ماري في نات اللي انسيبي يتين ناسون هو تك اللي أمتا قوتوك اللي انسيبي جيرا مسرى تناف نمني خلال شورو ناتي دي فون التناتي خانا قبت مال انسيبي بدينا وان أدى أدى أكنا ناتي ونكنا خو نيا نغرتا اد ادهو قولك بفي
خانه خما ادا المنا ما ميده المنا ما غرا وني في ياسوف اما بيوت غرتا عربا هاتو بيوت فرنجي هاتو نمنخن حكومتك هكني غيا خيست فيتامين اي سي دي في الروان دبل ركون اسرغي سنجرتو غوغو غندي غراتي سنجر ومن ركن الرجل سنيف خخنا غبان جماناتو خخنا غبان دتشي قفر ركو كانا خيست رجيتو الحمد لله نمن غيو مران غيا روا يا واجرا ارى صدر كادر اللي ميتي ونمو هدو قالوي موين bisha midani tituman dabamun toman dabamun akuma san dagan qosha tiyaran dabamun wani tindahan wullelen dabamun qori muha qalawun safin girte kaje dubri khayni hagangarafi wali abatani hugga girte me shakhana dabalan hagangara gutani gurachada ganam subi bani safi hodatani haliji bukhun حال خرا فرنجمه تججر ماديج بوك شارب كدا خغرتي وسافي مستي في قلو في تيتو في وان اداد دلخن دبمي ترن اجفدا هاتي تغرتي انت لدبرا اسيدا امتا خدا سدير ايغلتي اسيد خرفا وداف سفيدا خلو غرتي ري تناس قدي وبختي تاتي سرا باسني واتو دان مال غراوا خيست اولاني كنجر سريسني قلم شي شهدتي دوبا سفي تكتكان همن تلتو نيرو مغيسو امتى برخه يرو جلالا نني وان اتيركتون قبر ربي توكچملي اچمودا والغرغار سوملي دوبا هذا خنا خيستي ارغالال اكومان جيتي وني اددا تنمني غرتي دورره خديسون دبمتي عربي تبادي يالين مكرونا في باس أدى الديبين جدوبة حاته جرون كلين ساد ديمين سما وجي جرما ديمتي حاجة دين دياموتي نمني قرتي دكي قطو قفا دكي أران تلا حركان قطو باتوس نمني والتي كما براتيس مكينا قربيتتي واني قرتا المين ما جارا جراتو وان فبريكان قرتي أران تلا تلشي على في دخاناميتي وما ربي تجا دكي راباتو شوم بوكولو دا تبشينغا تفاسوليا ديم تو في ادي ارات اترا اترا بابلي وغد ادى ونيكا خوان كانا فيتامين المنامات في قبو هنجرو دوبا كاناب جي تشغرتي كيساو ورغرتي على باتن على باتني بينامات انا خيستي دميتشا في شنكرتا في وغد ادى دابدني بيتنا خيستي ورين اسكيستي او مشاتورتن يا دا اسيفو اتخانان بيد دي بيتي وبلي سخيه يا ورغرتي لوكو قدسو يا ورغالا يا ورري يا ورمتا بيتاديس يا ورد النيتشا مالين ستي مري اكو مسيا ورجرجر ورفي فجول ورغرتي خارود ورى بازنجان وان اكنا برتشوفه وان بينا ما خيشتي بيتي الدنيا كن قبدتوني فتا يسين قبد ما غالا ثانيو ديته بيتين يتا افريقيا روحون دي استررغش وهون دي استررغش دمتشان اتي اوميشتو مكينان بكتي فيتيتي مغالا جيسيدي بكتكت مكينان دابنيتي جمله سرافو دندوبا خفاج اسوس نيجينوما كانغدوس گمبچو قبا امته خنا منگستين بدا سخني تو فيجير هانغا هانغا تيمير دابنين هانغا فچا باسنين منگستين نيجينوم سيتي گل مگرتي زكاج اني بنني نموت اچت وانچ الرا وخنا مس هوري سار زكاه اچ كفلو خن اكبي يفدر نماس على فيدي دلي سي سودندو قل من ساتيرتي دوت رابجهچا يا جرخينيا ودوما غرتيغا حاله غاري خيسن بكجر تنجيرانو اكبي ياسين ديران فني اك امه خينيا وان دوري رخوتيس ايران فني وان البرين قال لي افجيون نمني خيني وان بران دبريني بنو ما خيني خنوتي مئان بيني بنو نو قبا مئان ود اينيو نو ربيخ مئا بنو خيني اما ربيخ اندنيا هولتنيا سوستنيا قرن لما يسا جما نو قبا اينيو نو رمي آبيخ سومالي
قطعت لا لا جماعة سومالي أكدت كما دو كنش اللي ناتن خلبت نوقبا أين نخيسا بيخ خلبت خلبت عدري بيخ وان أتيك أبدو خان هيا عرب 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 بير تيسي عرب تنادم تيب يريتا بنخي بني حرر لهابهات والرئيسة هنا في دجرة خوبا بني يمني لف خوبو خبيوت عددات لف خوبو مبي عربات انا خيشتي بن حرري جي غافدومي رقم واحد خينن درت اي نوجرا خيمني جر لمن كان بن تشوف خيسا قالين حيوان اكنا خنا قباني نوتي تنفيدم نو وروان كان رابو اركتو جرا جيتو تناب جي تشغرتي ورغرتي باتي اكنا خيسا سومنا خناز غيفته بي في خيستي في جراتي سينما في جراتي سولي ربي نواغدو دوبا تناب جيتشا حمد اندي سنيتي اكما ري فوجيت نمني غرتي بكا جروت وان من خيسان قبل زجيرتو راشين خايتون وان غرتي اوكونومي دا من خيسا برباج بيتاچو قول هو من قبل امو ولي غدوم برباچيفتو سومنا خنان دورتي وان ربي نما غرغارين واسدت يادو تقفا رمضان خنا خيس اكمتين اف غرغاري ورخي يا غرغاري وان حرام الرادرومي حلال كيان اكي دور اللي اكسما صدقات يا خيس تدك حرام نغل لي اكمنتا يادو تك لما يس رمضان خنا خيس نمو اف بي بكت دلتين وان دندي سنين امته خي نغرتي خرا دلني خنا هذا أبرا إيجل لي وان دن دينيون غرغار سغو أوف وان سمنا سديسة سديسة هم دن دي سنتي رمضان خنقا قيفة شراف بكت سومن تل اتيادة أمو رمضان خيسة بك خبا بك غرتي دراما بك كوت كوت مو كاو كاو جتن توك توك جتني توكو توكو بر لال وهما سوما نخيسا قطي سي اسن ترى توريس حمد اندي سنتي هل كان كي سنن قبنا وان فايدان كابنتي هو قابرا هو جيرا فيه يرون قبدو وان دن دي سنين يا وردر بيتي وقرآن كارئيك عبدال لا في إيرانيس نمو بكا جرتنتي بي هنجدن ديسن بويا فالكن كيست ما جنا ورق انتاني هم دور قرات درن سو من خيس اكت قران خنا جينجلت اكنا مسر وياتك قرانتنا ميقاتو خ قران بيو ميقاتو خ درس ما توري قميص مدوري واوند دربي قرانتنا جنس اتخايديم خنا من وهي بي خنجن ميقاتو جرا مي ورك كنا خنا سركي ساداتي قران غرتي وجين جينجالا في ذل إفرا إفها خيس عديبو رمضان خان خيس التي بؤا بوفردا أكو مثلا دوبا إرهدون نما هقا رمضان نأس غرقل يا هيقا أوم في أولين جانمني دوبون قرى هقا رمضان نأس غرقل ديفا ما ناقود أوم في ناقود لال خانة واني قردين جي بر ربين ادي صومنا بجيتش ربي ابد ربين اتي رمضان خيس ابد في قزل كيداش شوالي في خنشفت ربين تكم عفين نما او في خلتو يرون شفت ولانسي بنا هو جوا سر اركمي حتى التمن لبونتي الرجرات بروجرات وسيمبيت حمد ديسون المناماتيس ودو مجرتو ودو رمضان اجيتش اون فينجين اتشمان درتي او في والقافتشو أمو سو مني سيني إيفا منا قولي غامار ري واني وجان سوني سون جاهل أمم سوني جاهل أمم فالما ورين غرتي غرتي دام سدام نوف يا ورى غرتا غرمدان رفي أمتا خنا تراوي جتين صلاة جت خمس غيدا بين خنا مو صلاة قوان قبل رمضان خنا صلاة فختيس خالق ما تكتش خيس أم سوداك يو غرتي أمرا إيغالي توبتي يا ربي خيوان دبرت إيفا مناغولي حالا خنان ترجتي توبة دان صلاة خي إيغالت أكسمت توقع رمضان لفه إتفوفي
نمني مو صلاة صلاة صومن باطل نمني صلاة خن صومن نس باطل أحكامني شريعة دم فيلم تنافجتشا شوفوا ما خي سنيه ربي انقرتي قبلتين جارين اسبلتي جارسي سي جارتي عبادارتي سقرقارتو ربي انهاخ النوف اسي بلتي جارتوس جار سقرتي برد أبتي سو من خيساس واقرقاري يودن ديتي قاباتيس مكيناسات تراوي قيسي عبادة وجين تراكة ربي اسيها قلنا مسير ولما نربي عمرين وها ريسو ورى رمضان خانا أكبت ربي نها قلو أرتك جنة سبتي كنا أكبويا سدد فون قفا للرنفتنا سبتي أفر قفا بك دادوبا رمضان نسينو سبتي أفر قفا توفي هنگر من الرنفتنا وحتى نلتكي هم قرتيغا حاسو مقرتي دميسا أكنت قنان اللي تو في فايدة بو آر عركة جتشوتين أمنا رب النجاة فيان ولتنو هذه بيسو وركنو متى قرتي هما أم رمضانات وأم بيخو ولي قماتشي وللرا فيدا مرب النهاغنو وحتى نلتقي هما قرتي ولت ديبنو والسلام عليكم ورحمة الله وبركاته. بالله كم تستطيب القروح ويبرأ